علماء کرام، اشی توکا غم و غصہ ہست انت صحیح، لیکن آئی اشیں کہ آ پر امن بہ باں۔ ہرچی کہ پبلک پراپرٹی ءِ جاگہ استاں، اودا حملہ کنگ ءِ انتہائی شرمناکیں حرکت آں۔ سمجھے کہ آئی ذمہ داری مردمانا در بگیجی اور اشانا گرفتار بکن اور مدارساں طالباں یا اسکول طالباں ایشاں درستاں باید ہیں تحفظ بدے۔ بلوچستان کے شہر تربت کے علاقے ملک آباد میں وفاق المدارس العربیہ پاکستان ضلع کیچ کے مسئول مفتی مراد جان کی زیر صدارت مدرسہ اشاعت التوحید والسنہ پر ہونے والے بم حملے کے حوالے سے اجلاس منعقد ہوا۔ اجلاس میں مختلف مکاتب فکر کے علماء کرام، مذہبی رہنماؤں اور معززین نے شرکت کی۔ شرکاء نے مدرسے پر حملے اور چار طلباء کے زخمی ہونے کی شدید الفاظ میں مذمت کی۔ انہوں نے کہا کہ یہ حملہ نہ صرف مدرسے بلکہ پورے تعلیمی نظام اور اسلامی اقدار پر حملہ تصور کیا جائے گا۔ انہوں نے کہا کہ حملہ اس جگہ کیا گیا جہاں ہماری معمول کی بیٹھک ہوتی تھی، لیکن حملے کے چند منٹ پہلے ہم وہاں سے نکل چکے تھے۔ انہوں نے کہا کہ حملے کے وقت طلباء کھانے میں مصروف تھے اور پانچ طلباء معمولی زخمی ہوئے۔ انہوں نے اس حملے کو غیر انسانی اور ظالمانہ فعل قرار دیا اور حکومت سے مطالبہ کیا کہ ملزمان کو جلد از جلد گرفتار کر کے سخت سزا دی جائے۔ اجلاس کے شرکاء نے حکومت بلوچستان اور قانون نافذ کرنے والے اداروں سے مطالبہ کیا کہ واقعے میں ملوث ملزمان کو گرفتار کر کے قانون کے کٹہرے میں لایا جائے اور مستقبل میں مدارس اور طلباء کے تحفظ کو یقینی بنایا جائے۔ اس موقع پر غلام اللہ رستم، مفتی شاہ میر عزیز اور مولانا الیاس دلوری نے مزید کہا۔ ما سنگتانا، علماء کراما اے پریشانی کہ دیما یتکگ ات، تو یکی کشی کہ اے پریشانی ما کم کنگ ءِ خاطرا اور خصوصاً اے چیز کہ چما بھی کہ اے چیز توکا یک جذبہ توکا بیئے تو کولتیگا چہ حد در بیئے، اے وڑا چی مہ بیتے۔ و آہانا پر امن کنگ ءِ ما تلقین کنگائیں و کتا و انگتش کنیں۔ کہ علماء کرام، اشی توکا غم و غصہ ہست انت صحیح، لیکن آئی اشیں کہ آ پر امن بہ باں۔ اور ما نہ لوٹیں کہ اشی توکا بغیر پر امنی یا مطلب جلسہ ای ہنو فی الحال جلسہ ای یا جلوسے یا کولتیگا دگہ ہڑتالے تک، یعنی آ دگہ چیزاں درست یل دے، ہم اوشے ہڑتال ہم مکنیں۔ سمجھے؟ باقی شے کہ اے گوشگ ایں کہ ما و نزانیں کئے ایں۔ حقیقی معنی ہا، ما و نزانیں کئے ایں، بل ہر کک بوتا، اے کار سکی انتہائی خرابیں کاری اشی کتا، اشاں کتا، او کہ آ گونڈو معصوم آنی پت مرتگاں اور آنی باریں پتش بیماراں، باریں پت آنی نشئیاں، سمجھے نا، بے روزگار دگہ وڑاں۔ مردم وتی روزگار تلاشا پریشان ہیں۔ تو لہذا ما ہمیں گوشیں کہ یہ کار سخت ما مذمت کنیں، شدید الفاظ گونا ما ایشی مذمت کنیں اے کار ءَ۔ نماز ءَ بعد تک کہ ہمدا مدرسہ موجود بوتگیں، تک کہ 7:30 بجہ، 7:30 ءَ ما گڑا کمو کاری ءَ در اتکیں۔ ہمیشی مئے درآیگ ءَ 10 منٹ ءَ بعد اے واقعہ بوتا۔ واجہ الیاس بھی ہمدا نندوک بوتا، 5 منٹ ساری واجہ پاد اتکا۔ نو ایشاں کہ بمبار چگل داتا، ادا مئے ہمے دارالافتاء دیما کپتا۔ دیما پدا مئے پتر لگی، ہمدا ما نندیں، ہمے ٹیم ءَ مغرب ءَ بعد تا عشاء تک مئے نندگ ءِ جاگہ ایں۔ علماء کرام کایاں ننداں۔ شکر ایں کہ ادا دگہ کس موجود نہ بوتا، نزدیک ءَ ادا طالب بوتگاں مسجد ءِ کرا۔ باقی آ برآمدہ ءِ دیمیگا نان ورگ ءَ بوتگاں، کئی چر ءَ مر ءَ آیاناں گپتا۔ و پنچ طالب علم زخمی بوتا، نو الحمدللہ خطرہ ءَ چہ ڈن۔ مدارس بہ باں یا مکاتب بہ باں یا اسکول بہ باں، اے وڑیں ہرچی کہ پبلک پراپرٹی ءِ جاگہ استاں، اودا حملہ کنگ ءِ انتہائی شرمناکیں حرکتاں۔ و اے وڑیں کجام بھی عناصر بہ باں، اے شرپسنداں، اے دہشت گرداں، ایشاناں ہچ مذہب ءِ، ہچ روایت ءِ اور ہچ انسانیت ءِ پاس نے۔ و اے وڑیں شرپسندانی ما انتہائی مذمت کنیں۔ ما سمجھیں تنا مدرسہ ءِ سربراہ حملہ نہ ایں، بلکہ تمام مدارسانی سربراہ حملہ ایں۔ ایشی واسطہ ما دینی سیاسی جماعتاں، دینی غیر سیاسی جماعتاں، درست انشاءاللہ ما متحد، وتی یک لائحہ عملے جوڑ کناں و یک آواز باں، اے وڑیں حرکتانی، دہشت گردی واقعاتانی بھرپور مذمت کناں۔ باقی حکومت ما ہمے سمجھیں کہ آئی ذمہ داری مردمانا در بگیجی اور اشانا گرفتار بکن اور مدارساں طالباں یا اسکول طالباں ایشاں درستاں باید ہیں تحفظ بدیت، اے آہانی ذمہ داری۔ اور دومی ہمیں کہ تو اچو کہ سوال کتگا، اے یک اچھیں گپے کہ گونڈو مدرسہ توکا وانگا ہاں، تو کسے اے کار کتا، اے انتہائی ناسمجھ و نالائکیں مردم، کسے یک ٹارگٹ کنگی او ٹارگٹ سرا برو۔ گونڈوانی سرا حملہ کنگ نہ مئے شریعت شے اجازت دا اور نہ مئے بلوچی روایتی چیزیں اجازت دیا۔ ہر کسے کرا کتا اے واسطہ بجائے فائدہ یک نقصان گپے، رسوائی و بے عزتی گپے۔